Такси йоцуш вуттавелла со кхуза просто. Хьавола, хьавола, во, хьавола. الجامعة. كيف حالك؟ في مكيف عندك؟ ما شاء الله. والله اليوم حار، ها؟ حار اليوم. جدًا. حتى هذا هو بس الصباح. اي، اي. عجيب. كيف عاد الظهر؟ أوه، سبحان الله. نحن في هذه السنة ما نسافر. يا الله. فعلينا أن نتحمل حرارة المدينة. الحمد لله. من وين الأخ؟ أنا شيشاني. أهلًا وسهلًا. حياك الله. أنا لازم أتزوج من الشيشان. لا، لا نزوج. ليه؟ كذا. للغرباء لا نزوج. لماذا؟ هكذا. هل أنت تزوجون هنا من الغرباء؟ والله ما فيها شيء، عادي. والله مو عادي، عندنا ليس عادي. نزوج بيننا، بين شعبنا، عشان اللغة والعادات. فهمت؟ Представь, да, я чу ховша, нохчий йоле лаьа шен боху.